رمضان بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ لیٹ تھئے وے، خیر ہے؟ بس تھوڑا جیہاں ناشتہ لیٹ ہئی، تے ول ایں وجہ کولوں لیٹ ہی آئے۔ وقتی کوشش کیتی کرو، کسٹمر تہاݙے اساں ٹیڑے کرنے نہ سکھاں۔ مہربانی عثمان بھائی، سلوٹ تھی ڳیا تہاکوں۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اگر تساں ساݙے چینل تے نویں آئے وے، سبسکرائب کرو، لائک کرو تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ ویور، اے روڈ بݨدا پئے، ایم ایم میانوالی مظفر گڑھ روڈ۔ پہلے تھوڑا چھوٹا ہئی پیا، ٹریفک ٻہوں زیادہ ہوندی ہے نا، اوں حساب نال گورنمنٹ نے ایندا جیڑھا ہے نا کم شروع کیتا ہے۔ تاں ماشاءاللہ ہݨ کافی زیادہ کھلا تھی ڳیا، پہلے چھوٹا ہئی روڈ۔ تاں ڳالھ کرݨ دا مقصد ہے بھئی گورنمنٹ اپݨے ساریاں سارے سہولیات واسطے کم کریندی ہے، حوصلہ افزائی کیتی کرو۔ ویور، اے سامݨے ݙیکھو، کݨک چھٹی کھڑن جٹ تے اوندے ہݨ جیڑھا ہے نا ٻنے کڈھدے پن۔ ماشاءاللہ کتنا خوبصورت نظارہ ہے۔ آہدے نی ہمیشہ نا محنت دا ہی پھل ملدے، محنت کریسو تاں پھل ملسی۔ لیکن ٻہوں اچھی ڳالھ ہے بزرگاں دی۔ اچھا ویور، اے سامݨے میݙے علاقے دا چوک ہے پیا، جیڑھا عباسی چوک دے ناں توں مشہور ہے۔ ٹھیک ہے، اڳے تاں میں ٻئے رستے نال آناں، اڄ میں آکھیا چلو مین روڈ نال وینداں۔ تے مین روڈ نال آیاں، او سامݨے ساݙی چکی ہے پئی سامݨے۔ ہاں، اے ساݙے ایویں سمجھو علاقے دا چوک ہے پیا، جیویں ہک سٹاپ ہوندا، ایندا ناں ہے عباسی چوک۔ اے عثمان موبائل شاپ ہے، جیندا میں ویڈیو دے وچ ذکر وی کریناں بھئی عثمان بھائی تالا کھول ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عثمان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ویور، اے عثمان بھائی وے، جیڑھا میں ذکر کریناں نا بعض اوقات بھئی اڄ چکی دا تالا کھول ڳئے وے۔ اے اوہو عثمان بھائی ہے پیا، کیونکہ میݙی چکی دے وچوں نا، انہاں کولوں بجلی آندی ہے، ایں وجہ کولوں اے ول سویرے سویرے ویندن سپلائی چلا آندن۔ ٻیا عثمان بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ لیٹ تھئے وے، خیر ہے؟ بس تھوڑا جیہاں ناشتہ لیٹ ہئی، تے ول ایں وجہ کولوں لیٹ ہی آئے۔ وقتی کوشش کیتی کرو، کسٹمر تہاݙے اساں ٹیڑے کرنے نہ سکھاں۔ مہربانی عثمان بھائی، سلوٹ تھی ڳیا تہاکوں۔ اچھا ویور، میں نا اپݨی چکی تے پہنچ چکا فائنلی۔ عثمان بھائی تالا کھول ڳئے۔ 12 وڄے دکان بند کر کے تاں ولا اپݨا گھاہ پٹھا ہے پیا، اوکوں پاݨی لیسوں۔ تے اللہ دے حکم نال اڄ دی نہار دا جیڑھا ہے چھوٹے موٹے کم ہوندن پئے ویور، تہاکوں تاں پتہ ہے پیا، کم وی کرݨے پوندن۔ ویور، اے میݙا دوست آیا ٻیٹھے میݙے کولو، تے میں ایویں دھپ لڳا ٻیٹھا ہمی تھوڑا جیہاں، میں آکھیا چلو جیڑھا ہے نا دھپ لڳ ٻہنے ہیں، کم آلی آئی کائنا۔ اے میݙا دوست آیا ٻیٹھے، کیا حال ہے ارزم؟ ٹھیک، فٹ فاٹ۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ شکر ہے، بہترین۔ سݨا، ویڈیو ݙیہدا رہندے، صحیح ہوندی ہے؟ بہترین ویڈیو ہوندی تے بتاؤ۔ اچھا، کیا میݙے نال توں کم کریسیں فری، ٹھیک ہے؟ جی۔ پکی ڳالھ ہے؟ جی۔ ویور، ایں بندے کوں میں نال رکھاں یا نہ رکھاں، تساں میں کمنٹ اچ ݙسیسو۔ ݙیکھو ویور، تہاکوں تاں پتہ ہے کم اہم ہے پیا، کم ضروری ہے، باقی کوئی کم کرو یا نہ کرو، کم ضروری ہے پیا ویور۔ تے ایں وجہ کولوں اے میݙی چکی دا چھوٹا موٹا کم ہوندے پیا۔ اے میکوں 600 روپے ݙیہاڑی ݙیندن چکی آلے گودے۔ تے میں سویرے تقریباً آوݨا ہوندے 8، 8:15 وڄے یا 7:45 وڄے۔ اتھاں آ کے اپݨی ڈپٹی ݙیوݨی ہوندی ہے۔ تاں شامی 5:30، 6 وڄے ول گھر دو واپس ونڄݨا ہوندے۔ تاں ایں ڳالھوں ویور ݙیکھو، تھوڑی ہووے، حیا دی ہووے، او سوا لکھ ہے۔ اللہ دا لکھ لکھ شکر ہے پیا۔ تاں اڄ دے ولاگ دا اینڈ کریندے پئے ہیں۔ ملسوں اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔